۽ الله بخش خاصخيلي کي کپي ته اسان کي نالا ٻڌائي. خليفو محمد درس هڱورو، خليفو سجاد هڱورو ۽ محمد يوسف سومرو، صابر سومرو، ماما توت خاصخيلي ۽ اسان جو ناکو بادشاهه خاصخيلي باقاعدي هن ميلي جو خدمتگار ۽ بادشاهه خاصخيلي. رنگ رچي ويو باقاعدي ميلو مچي ويو هليو سائين باقاعدي موجود آهن انڪري به هتي زبردست ابا هتي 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 اسان وٽ نه ابا اسان ڊسٽرب ٿي وينداسين. ها با. سهڻو سائين محمود شاهه جيلاني جنهن موسي کي هار پاتو تاڙي وڄي تاڙي باقاعدي اسان جو موسو ڀلو پهلوان هو پراڻو پهلوان هو باقاعدي ڪئي شاگرد پيدا ڪئي پٽ پيدا ڪئي اڃا تائين به اسان جا وڏا قبرن ۾ به جاچا پاڙن اسين خانداني مل آهيون اسين نسلي مل آهيون شيدي. واهه واهه رنگ رچيو ميلو مچيو عنقريب ٽن ٽناٽن جا مقابلا شروع ٿي ويندا زبردست مقابلا شروع ٿي ويندا ۽ باقاعدي اسان جا پهلوان سلفي مان ڪڏن موسي جي هار سميت موسي کي مبارڪيون هجن زبردست سهڻي سائين پير محمد شاهه باقاعدي موسي کي هار پاتو ۽ ساڻس گڏ سندن باقاعدي پير جميل شاهه جيلاني، سائين پير حنيف شاهه جيلاني، پير گلاب شاهه جيلاني، پير منور شاهه جيلاني موجود آهن جيڪا هميشه قدي قديمي ميلو آهي صدين کان قائم آهي ميلو تمام ڪافي عرصي کان اسان ننڍي هوندي هتي مل سکياسين وياسين وري مل ابا اڳيان نه ويهو سائين جي اڳيان نه رکو انا مشڪ ها پريان پريان پاسي رکو هتان هي ڇوڪرا اٿاريو نه هي ڪرسي اڳيان نه وڌايو ڪرسي پريان لين ڪريو هي هتان اٿاريو ماڻهو ملاکڙو خراب ڪري ڇڏيندا اوهين ابا هي جيڪا پٽ تي ويٺا آهن نه پٽ تي انهي کي هتان اٿاريو.